السلام علیکم۔ اے ٻالو، اے ملک صاحب کتھاں ہوسی، محل والا؟ اچھا، اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے سائیں۔ اللہ دا شکر ہے۔ سݨاؤ سائیں، ماشاءاللہ، مال شال دا اللہ، جی، جی، کافی سارا گھدی کھڑے وے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ دی رحمت ہے میاں۔ جی، جی۔ جی۔ ٻیا سݨاؤ، کیویں اڄ پندھ کیتی ودے سائیں؟ اے سائیں، ہک تہاݙے کنے جیڑھا ہے نا، ہک زناور گھنݨ آئے سائیں قربانی واسطے۔ قربانی واسطے زناور گھنݨ آئے وے؟ جی ہاں، غریب لوک ہن۔ اچھا۔ اتنا سارا جو مال جھلی کھڑے وے، کوئی تساں غریبیں واسطے، غریبیں دی مدد کرو۔ الحمدللہ، الحمدللہ کریندے رہندے ہیں، اساں تہاکوں ایویں لڳدے ہیں۔ چھوٹے غریب لوک جیڑھے قربانی نہیں کر سڳدے نا، جی، جی۔ انہیں دے نال تعاون کیتا کرو۔ ٹھیک ہے۔ او تاں ڳالھ سئیں ایویں ہݨ اساکوں تاں اتنا پتہ نہ تھیا، او تاں لڳسی مولوی صاحب کوں پتہ بھئی کیا انہیں دا طریقہ کار ہے، بھئی کیا کرنے۔ او سئیں میری کیویں بھئی کڈھنے، غریب لوک ہن جیڑھے گھریں گھریں دے وچ شودے بھڄ ویندن۔ جی ہاں۔ ونڈی گھنݨ واسطے۔ اے تساں ہک اللہ دے ناں تے ساکوں ݙیو، اساں جیڑھا تاں اتھاں جیڑھا نا غریب لوکاں کوں چلاوݨے۔ جی۔ تہاکوں ثواب تھیسی۔ او سئیں مولوی کول پُچھ تے کرینے آئے۔ جی۔ تے ہݨ ویسے اساں اے جیڑھا لیلا ودے نا، اے ادھ کھڑے وے، ݙیندے وے، جی، جی، او چینا۔ جی، جی۔ جی ہاں۔ ایہو سئیں اساں کھڑے ہی کھڑے ہاں غریبیں شریبیں واسطے ونڈݨ کیتے۔ اچھا۔ باقی مولوی آ ونڄے طریقہ کار پُچھ گھنے۔ جی ہاں۔ ݙے، اللہ رحم کریسی، ݙیسوں اساں، اتنا یقین سے جو کرݨ ݙیسوں۔ جی، اللہ دے ناں راہ تے ݙتا کرو، اللہ تہاکوں ڈھیر ݙیسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مال تے تہاݙا کافی سارا ہے سائیں۔ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ غریب لوک ہن ساݙے علاقے چ، دعا کریسن سائیں۔ جی ہاں، جی۔ کچھ دے جیڑھے اے اپݨا قربانی نہیں کر سڳدے نا، تے انہیں کوں شودیں کوں ݙیسوں۔ اچھا، تساں ایں کرو۔ جی ہاں۔ اوکوں مولوی کوں سݙو۔ جی ہاں۔ ٹھیک ہے، ول طریقہ کار پُچھ تے اساں مولوی کوں کیوں سائیں؟ دعا خیر دی پڑھاوݨی ہے۔ او سئیں، سݙ تاں آؤ مولوی کوں، تہاکوں کیا پتہ؟ او میکوں تاں ݙسو کیا کرݨے، کوئی یار، انہاں کوں مسئلہ مسائل پُچھݨے۔ مسئلہ پُچھسوں نا۔ اچھا، اے میکوں ݙسو، میں کوئی دعا خیر دی تاں پڑھاوݨی ہے، جو اللہ معاف کرے، جو بھائی، مولوی کوں کیوں؟ دعا خیر دی تاں پڑھاوݨی ہے، تیرا جنازہ پڑھاوݨی ہے، تاں توں کوں سݙا ونڄو، سݙا ونڄو۔ اچھا۔ جی ہاں۔ ول او مشورہ ششورہ ݙیسی کہ بھائی جائز ناجائز پُچھدے وے۔ مشورہ نہیں ہوندا، مشورہ ہوندے، مشورہ۔ ہاں، او مشورہ، مشورہ۔ ہاں، مشورہ ݙیسی۔ چلو ٹھیک ہے، میں ول میرے علاقے دا ہک تو مدرسے دے وچ ٻیٹھے تھیا مولوی۔ جی ہاں۔ ول میں ہوں کوں سݙیا نا۔ مولوی تیرے آنگے سے جیویں توں ہیں؟ کائے نا۔ اچھا۔ چلو ونڄ سݙا، ونڄ سݙا، سݙا۔ چلو۔ میں کیوں کیا ہے؟ مولوی صاحب، تساں اتھوں کھڑو، میں اتھوں موٹر سائیکل کھڑا گھناں۔ تے تہاکوں گھن ڄلدے ہک قربانی واسطے مال گھنݨے، غریباں دی مدد واسطے۔ تے انہیں آکھے مسئلہ مسائل پُچھݨے، مولوی صاحب کوں چاوو۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے، آ جاؤ۔ آؤ سئیں۔ اچھا، اتھوں کیا ہے، اتھاں کیا ہے، مولوی کوئی نہیں؟ اساں جنگل اچ کتھاں مولوی، جنگل اچ مولوی لبھدن؟ اچھا۔ جی ہاں۔ یار، میں بھی جنگل دا پیر محل ہے۔ او سئیں، تہاݙی تاں جتھاں ہی ہے، ہݨ تاں ساکوں اتھاں ہی مل ڳئے وے۔ پر اے اتھاں میں آ ڳیا، یعنی کیویں اے کم چلاوݨے اتھاں؟ او سئیں، ول تساں انہیں کنے پُچھو، مسئلہ مسائل ݙسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مولوی صاحب گھن آئے وے؟ جی ہاں سئیں۔ کیا مسئلہ ہے؟ مسئلہ سئیں اے ہے کہ تساں اے ݙسو، اساں ہݨ غریبیں واسطے بھئی ونڈیاں شنڈیاں جیویں ݙیندے ہیں، کیویں طریقہ کار جیویں ہوندے، کیویں ݙیویجے؟ کیوں گھن آئے وے؟ مولوی صاحب، ڳالھ اے ہے جو میں غریبیں واسطے جیڑھا نا انہیں کنے ہک ٻکرا گھندا پیاں۔ ہک۔ جی ہاں، جی ہاں۔ تے او غریب ساݙے علاقے دے وچ جیڑھے نا، او شودے جیڑھے قربانی نہیں کر سڳدے۔ صحیح۔ اے خدا واسطے دی خرید کرنی ہے قربانی واسطے۔ تے انہیں آکھے تساں مولوی صاحب کوں سݙو کہ جائز ناجائز ݙسیسی کہ بھئی انہاں کنے اساں مشورہ مسئلہ پُچھݨا ہے۔ اچھا۔ جی ہاں۔ ول اے ہݨ تساں ݙسو کہ بھئی اڳتے کیا کیتا ونڄے؟ اے ٻکرا ایں بندے نا؟ جی ہاں، جی ہاں، انہیں ݙیوݨے ساکوں خدا دے راہ تے۔ ٻکرا ایکوں ݙیوݨے؟ جی ہاں سئیں، جی ہاں، ݙیوݨے۔ گھنوں؟ گھنو۔ اچھا، ڳالھ اے ہے، تہاکوں کوئی ہوش کائنی۔ نہ، ساکوں کیا پتہ، اساں تاں ڈھانڈ اچ رہݨ والے سے، ساکوں کیا پتہ؟ نہ نماز دا پتہ ہے، نہ روزے دا پتہ ہے، کوئی ڳالھ نہ۔ نہ، نہ، نماز شماز تاں پڑھدا ہے، الحمدللہ روزے ہی رکھے نے، لیکن ایں چیز دا بعض اوقات نہیں ہوندا نا۔ اوئے اے نا اساں آ ڳئے ہیں۔ جی ہاں۔ تے کیویں اے کاروبار تھیوݨے؟ کاروبار تاں سئیں کائن سے کرن، ہݨ تساں ہی مسئلہ ݙساؤ، چاہے بڑی لمبی کہاݨی نہ ڳالھ اے ہے کہ نر غریب ہووے۔ ٹھیک ہے۔ زمیندار ایندے بارے سوچݨا چاہیدا ہے۔ او سئیں۔ اچھا، صحیح ہے۔ اچھا، اے مطلب کہ آیا کھڑے۔ جی ہاں۔ توں دلوں آکھ اے اپر ونڄ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کیڑھے غریب، کہیں دے گھر داݨے کائنی، ٹھیک ہے۔ کہیں دے کپڑے کائنی، کیڑھا بالکل غریب ہے، چاہے اوکوں ݙیوݨے۔ میں تاں سئیں ایویں کروں والی نے کوئی پکے ݙوئی غریب کوں ونڄ ݙے۔ اے ڳالھ نہ آکھݨی ہے نا۔ جی ہاں۔ ملک صاحب، ول پکڑ ونڄو تساں، ہاں۔ او سئیں، میݙی ڳالھ سݨو، نہ، نہ، میݙی ڳالھ تاں سݨو۔ ٹھیک ہے۔ مولوی صاحب، ڳالھ اے ہے کہ میں انہیں کنے ٻکرا جو گھن ونڄاں تاں میں اتھاں قربانی والی ݙیہاڑ ذبح کرݨے۔ اللہ دے راہ تے چلاوݨے، غریب لوکیں کوں ونڈاوݨے، انہیں کوں ݙیوݨے۔ صحیح۔ جیڑھے لوک شودے ونڈی نہیں گھن سڳدے تے اڄ کل تہاکوں پتہ مہنگائی دا دور تھیا۔ تے تھوڑی تھوڑی ونڈی چا تے ݙیوݨے، انہیں تے میں حصے بݨا تے انہیں کوں سݙا تے انہیں دے گھریں ݙے ݙیوݨے۔ صحیح۔ غریب لوک ٻہوں ہن، تہاکوں پتہ ہے مہنگائی ہے، حالات خراب ہن۔ تیں کم اے کرݨے، تیں ݙیکھݨے، جی ہاں۔ جیڑھے واقعی حق دار ہن۔ جی ہاں، جی ہاں۔ انہیں کوں کیا ݙیوݨے۔ جی ہاں، جی ہاں۔ انہاں نے منہ لڳیا نہ ہووے، کوئی ایویں سمجھے او گناہ ہے۔ جی ہاں، جی ہاں۔ صحیح ہے۔ صحیح ہے۔ جی ہاں۔ ہاں، اے تیں خیال کرݨے، جی ہاں۔ تے حق ہے غریب کوں ݙیوو۔ جی ہاں۔ کوئی نہیں کرے، دلوں۔ میں سئیں دلوں ݙتی کھڑاں، دلوں۔ ہاں، دلوں، ٹینشن کائنی۔ ہاں۔ ہک دی جاہ بھاویں ݙو ہی ݙیوے، ہاں۔ بھلا تیکوں اللہ ٻہوں ٻہوں ݙیسی۔ بس او سئیں، ڳالھ اے ہے سئیں، مال ماشاءاللہ، اللہ تعالیٰ مال ݙیکھو، مال۔ برکت ݙیوے، برکت پاوے۔ مال ماشاءاللہ، اللہ تعالیٰ دی مہربانی کافی سارا ہے۔ مال اے جھلی کھڑی۔ جی ہاں۔ سارا اے۔ یار توں اتھاں اے ایں کر، توں کی غریب ہے توں، توں وی کہیں ونڈ چھوڑ۔ اے آئے، توں ہی بندہ صحیح کائنے یار۔ او ملک سئیں، میں ونڈی کھڑاں، پورے علاقے دے یعنی کہ ݙتی کھڑاں میں۔ او سئیں، تہاکوں نہ پتہ تھیا۔ میݙی ڳالھ سݨ، میݙے علاقے دے وچ عوام غریب ٻہوں ہے، کیا سݨوے؟ تساں ہک ٻیا اتھاں ونڈ گھنائے، تساں ساکوں جیڑھا تاں ہک او ݙتے وے، ہک تساں اپݨے اللہ دے راہ تے اپݨے ناں دا ہی ݙے چھوڑو۔ او بس سئیں، چلو ایں کرو، ایں کرو، اے گاوا نہیں ہوتا، اے ݙیکھو۔ جی، جی۔ اے کوئی گھدی ونڄو، ہݨ ول غریبیں جو ݙیوݨا تھیا، کیا ݙے ککڑ۔ مہربانی سئیں، مہربانی۔ جی ہاں سئیں، جی ہاں، ٹھیک ہے، ول پکڑ ونڄو۔ جی ہاں۔ ہاں، میں ہک کم کرو۔ جی ہاں۔ تیں عید آلی تاریخ۔ جی ہاں۔ کیڑھا غریب دی جتی کپڑا نہ ہووے، جی ہاں۔ او تیں وی گھن آوݨے۔ او تاں سئیں میں خدمت کرینداں۔ ہاں، او وی نال ہووݨا چاہیدا۔ او جیڑھے یتیم ٻال ہن، انہیں دی میں خدمت کرینداں۔ ہاں، بس اے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ جی ہاں۔ مال کوئی نہ ہولا کر۔ اس طرح کوئی جھلی کھڑی، کہنے کیوں کرے ہیں؟ بس، سئیں ہولا کریندے پیسے، ݙیندے پیسے غریب۔ تیرے پاس تے گناہ ہے۔ اساں عام کوئی سے، پیر محل، نہ میں آنے میں ساری آ میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتنا مال کے نہ جھلی کھڑی۔ جی ہاں۔ ہیں؟ کیویں توں ختم تھیسیں۔ جی ہاں۔ اے نہ غریب نہ سارے کرے۔ نال فائدہ کیا آیا؟ او سئیں، میں پہلے آکھی کھڑاں۔ پہلے غریب توں من چھوڑ، اپݨے ہتھیں نال ݙے۔ بس، او تیرا کہنا، توں بخشیسیں، نہ، نہ، کہنا بخشیسیں، وان، وان۔ میں وی مولوی عالم ہاں۔ کائنا سئیں، میݙی ڳالھ سݨو سئیں، اے پہلے وی اللہ دے راہ تے مال ݙیندے۔ اچھا، اچھا، وان۔ جی ہاں، میں انہیں دا ناں سݨ تے آیا کہ میکوں پتہ کہ میکوں خالی کائنا ولیسن۔ اے اللہ دے راہ تے ݙیندے پن، میں غریب مسکین کوں اتھاں قربانی آلی ݙیہاڑ ذبح کر تے میں چلا ݙیوݨے۔ مہربانی آیا۔ اللہ دے راہ تے۔ میں ٹھیک ہے۔ یار، تساں ایویں مولوی صاحب اپݨی تقریر شروع کر ݙتی ہے۔ سئیں، کیڑھا ݙکھیندے پئے وے؟ اے سئیں، ہک اے کھڑے وے، اے گابا کھڑے وے۔ جی ہاں، ماشاءاللہ، سوہݨا ہے سئیں، بالکل۔ تے ٻیا لیلا تہاکوں ݙکھاں، او جی، جی، ݙٹھا ٻکرا۔ اے سئیں، ݙوہائی پکڑ گھنوا۔ اچھا، تساں ایں کرو، جی۔ جو حالی قربانی کوں تاں میݙے خیال ہے جیڑھی ہارے، اڄ کتی اڄ چندر دی 4 ہے نا؟ جی ہاں۔ جی ہاں، تے اے 10 کوں قربانی تھیندی ہے۔ میں جیڑھا اے 9 کوں پکڑ ویساں۔ بس سئیں، کوئی مسئلہ کائنی، میں سمجھ تہاݙے کھاتے کھڑے، جی، پکڑ ونڄو تے۔ تے تساں ذرا انہیں دی خدمت شدمت کریسو۔ ماشاءاللہ، سئیں، او چردے کھڑے، گھاہ شاہ راہی کھڑے ہیں، خدمت او چنڳی۔ جی، جی، مہربانی۔ جی ہاں۔ تے اس تہاکوں ثواب تھیسی۔ جی، جی، اللہ سئیں بخشیسی بھیا۔ ٹھیک ہے، ول ماشاءاللہ سئیں۔ ماشاءاللہ۔